يني شبلا وي يني شبلا وي يني ود يني جدنا بان عبيد يني كل انديت اندم كورابن انديت اندم كورابن يعني خوتي كنا كن سنتو والله انديت اندم كورابن تاقال يني جدنا راسي كوم متنور ولدينا كده سمتلي اسكي زنت قراجي رمكوشكو والله لزقابد جتسنا كمباني مسكوتي كانت تشوها افجر ماسكيزا ولدغ هاجرا تربي كان ما كانوا ما تشوفي دي مسكوتي تنبن ان شاء الله بقى مال قدري اغاتي غافيك اسامه يادد يورا لي قفص وري غاري كوريلين تكاچون دمو غافا